جه نواندن و چین اورینت نیوز بولتنا کردی بار باش. لگندوار گرسپی پگه ایریشه کی داعش شکاند و ماین داعش 4 ولاتی لحسکه کشتن. سروک دسته کار هندورین کانتون جزیره جورنت نیوز را دبیجه چه نابد تهیز در باسی روجاوا ببن به اری کرناوان و مسعود برزانی دیار کرد که تکیشل باوانینه که پیشمرگه وگرن روجاوا. سربازی که امریکی دبیجه تن کرد و شیعه بحث دولت خواه دکن و کریلان دبیجه به بردان اوجلان و پیکانین آفین کردان باکوری گریلا تجارکی چکن خودان اینه. دو خاکوژن داعش ایریشی ری بندک هزین کردی لگندوار گرسپی کرن لی بریکو بگهجن آرمانجن خواج آلیه هزین کردی و هاتن تخاندن. جدارکی لشگری گرسپی جوریت نیوز را دا دیار کرن که ده چطهین داعش به ترنبیل کماین کری ایریشی ری بندک یا پگل لگند رکبا یک و لگندوار رجلاتی گرسپی کرن لی بریکو بگهجن ری بندج آلیه یا پگه و هاتن تخاندن. و هات زانین که هر دو چتا هاتن کشتن و دو شروانین یا پگیجی بریندار کتن. لگندوار حسکه ماینک به مالباتا و هات تخاندن گاوکوان خواستن در باسی باجار حسکه ببن و تیدا 4 ولاتی جیان خوش دستان. لگوری آگاهین که ماین لگند مناجیره یل رجلاتی باجار حسکه به ترنبیلک وان ده هات تخاندن و ده انجام ده 4 سیویلان جیان خوش دست دان و 4 دنجی بریندار کتن و تیزانین که ریخستنا داعش ده شر خوی لدجی پگه و ارتش آزاد ماینان لدوران کجی ده وکشن ده چینن و تیزانین جی که به صدان جوالاتی ده انجام ماینان ده جیان خوش دست دانه. یکینین پاراستنا گلیه پگه دا دیار کرن که ایریشن داعشه لسر باجار حسکه دا بردوامه و هیزنوان اپراسیونک نول دجی داعش دارخستنه و تیدا 4 چتا هاتن کشتن. یکینین پاراستنا گل و داخویانیه که دا دازانین که وان هجمارک جخالن داعشه لطاقه غویران آرمانش کرن و تکس کرن که 4 اندام داعشه هاتن کشتن. لالیه که دنه هینجه درن میدانی دانه دیار کرن که دو پفچونین تند دنا برای خصنا داعش و هزین رژیم دا لدردور زندان احداث و ولایت الحمر دا درکتن هوله و هات زانین کو رخصنا داعش زندان کنترل کرن و گلک زیان مادی جه هر دو آلیان دا کتنه و هزین کردی یا پگو یا پجا دوری شرن و پاراستنا طاخ و دورن کردی دکن لیج ترسا شر و توپارانا گلک ولاتی جدو مال و ملکن خبردانه و کوشبری گندواری واجر بونه. در روشا میدانی دا لحسک روز بروز گوهرتن نوچه دبن جعالی رجلات و رجاوا و چجی جعالی باشور واجی لی دیاره که ریجیم تو گاوان ده پیش و نبیجه ده همان دمه دا که یا پگه لعنی رجلات حول ده که تاخن ولایت الحمر جدست داعش درخینه درباره پفچینین داوی اورینت نیوز در باسی قاده شربو و اف دیمن جمعه کوم کرنده ده راپوره ده. ده همان دما راگهاندنا اپراسیون رزگارکرنا حسکه جهلایه پگیوه شر و پفچونن گران لسر درجهیا دروجان لدارن هزن یپگه هول ددن گوچتین داعش دورپیچ بکن به تایبت جعالی روج آوا و روج هلاتی باجر و پشتی وکشاندنا هزن رژیمی و آلیگرن وی جگلک دوران او یک بو سدم گوی پگه به پیش بکوه جبو روشا و حمله گوچه بو دست بیک دولت و منطقه دابو بشرا شتا هاتن الدولة خص دولة دركت جبر يعني تقريبا حطاني في عزيزية ستاندر هوال هاتن مدرسة عزيزية ستاندر مكتنا فردا ما شتا جبر جي درخص شتا في جوندي في عجي دابون شتا جي مجوار عم شونا كتنا صادرية جوند ما شتا جور جي درخصتن نها شتا تقريبا جم بناية الحمر معنا يعني بناية الحمر ويران بيفدا شتا نوجي على حما هوال مليوي على دولة معايا بس كيما لگوری شروانن یپگه و یپجه آرمان جوه اپراسیونه پاراستنا توایا پک هاتین حسکه یا جکرد و عرب و سریانان
و دسری دا پاراستنا هرمین کردی او جی پشتی هولدان داعشی گو درباسی ناوندا باجر ببن و نها باشوری باجر جوان را بارگه هک سرکیه وكن هم يبجي يبكي ام بارسنا في يعني في بلدي تكن وكان ها ام يا كرد وعرب واشوري ام بارسنا في تشتيدكن وباجاري حسكي جبرجو ريجيم بازام كتن دوساوادا مجهوا قرت نقطة ما قرتن ام شرعي داعش دكن وحتى نقطة شخوينا ما هي ما بكن وحتى دجمني ما جيش بيدي دركبن دیاره جشر حسکه گو پشتی شکستنا رژیمه ده انیا شرعا پیشی ده آرمانج اوه کوچتین داعش درباسی ناوا باجر بکن و به تایبت جالی باشور و لیلگور پیلانا یپگه تی خویا کرن گو رژیم جی هن به هن ده تاغم باشور و ناوندا باجر ده تین دور پیچ کرن و آمدکاری هیا گو ده دمین پیش ده یپگه باجار به تواهی کنترول بکه همان جزیری اورینت نیوز حسکه ده هفهیوینک تایبات دلگل اورینت نیوز سروک دستای کار هندرینی کانتون جزیره کنعان برکت دا دیار کرن که پیشمرگین روجاوا که اگر جبو روجاوا هاتنا پرورده کرن چما لباشوری کردستان شردکن برکت تکس کر که نابد تهیز بی چاره سریه که بری و بری خواستری را در باسی روجاوا ببا اتفاقية هوليري ومرجعية سياسية كوهاتي آفا كرن دفي اتفاقية دا انه هيزي كو بخوازن تشيب بن يعني وك هيز جريكا بيجن ليفاغاريا وينا يبقى جيبي يعني جريكا نقاش بيبقى جيبي كرن بندرج بنديكو اتفاقية بيرنجيبو اما ايرو تبخواز تبيجي ولا زي هيزاد رباصي كانتوني بم رباصي رجابا بم بقوانين يكون هاد ريفيبريه دا نابي يعني ام زانن انه جميع هذه هاتي افاكرن غور قوانين ريفري خاصه ديمقراطيك هاتي ضرباس كرن سبي اساسي ناي قبول كن يك هزك عسكري شب اف بروباغندا كو درت كيف انه نابي بيشمركا وهزك انجماني وغيرداي اساس فيرتنه اف هيز سردستي بارتي ديمقراطي كردستان تي پرورده كرن الباشوري كردستاني قالك جواناجي ايرونها شردنا هريمي شردنا علي باشور ده شردكن تمام هاجر ابي زها راست جبور وج ابابانا ينل شري وانا نيل باشور بانا سکرتر گشتی پارتیا دموکراتا پیشورویا کرد لسوری حمید حجدورش گفت که هفدیتنان لگل سروک هریما کردستانی مسعود برزانی پیک آنیه او هیاما هف سروک کجکه با یک گیهاندیه برزانی بحثا مجان روشا روجاوا و ایریشین داعش کرنه و به طیبت جی ایریشین داویین لسر کوبانی و حسکه درویش گفت که نواروک هفدیتنان وان لسر وگر پیشمرگین روجاوا بو مجیج مسعود برزانی را گوته که به طیبت روشه که هون وها هستیار دایا پیوستیه که لزگین و سرکه یا که هزن پیشمرگه وگرن خاکا روجاوا حمید حج درویش گفت که مسعود برزانی جی گوتیه که اگر پیشمرگه آمده بن راهینان و پرورده خواب داوی کربن جالیه موا نکیشه که وگرن روجاوا سکرتر گشتی پارتیا دموکراتا پیشورویا کردین سوری حمید حج درویش هر وها گفت چند روز بریا نهال سرمجارا وگر پیشمرگه ما هفدیتنک لگل هف سروک کجکه جمیل بایق کربو و ما پیاما بایق گیهانده برزانی درویش داخویانی کرد که برزانی جی گوتیه که لگور پیاما دهو که دول رج آوای کردستان هیزه که هف بش بی آوا کرن سکرتر گشتی پارتیا دموکراتا کردستانی به سوریه حمید حج دورش دبیجه که بایق دخوازه به برزانی را هفدیتنک پیک بینه و دنابرا پیشمرگه و یا پگدا همه هنگیه که درست بکه درویش را گیهاند که مسعود برزانی جی هفدیتنان به بایک را قبول کریه و او د کرت دمه دا هفدیتنان دنابرا هر دو آلیان دا و پیک وره جبو گنگا شکر نوی مجاره و هین مجاره دن امنها بر خابدن هولیره و لگل میا دکتر رضوان بادینی ما مستعد زانینگاه صلاح الدین دا دکتر رضوان تو بخیر هاتی و بولتنه دستری داد خواستم تناسب بکم گلو هل وسط هریما کردستان چیه گاوا کوری و بریا خسری لروج آوا قبول ناکه هیزن پیشمرگه در باسی روج آوا ببن تنه دبن آلا یپگه و دبن ناوی یپگه دا روج باش براستی زور سیره یعنی قلت بأواكي ام بيجن وك كر تماشا بك وك بأواكي باباتي تيم موضوعي اوبجكتيف تماشا بك تبيجي
لهر دوو طرفان جی دژمنێمە یەک شەڕێ داعش دەبێ لە سووریا جی و لە عێراقی جی لەبەرا شەڕێ ئا کوردی دیژی هەموو کورد وەک بێژێ یەکرانێ لەسەر کۆکن لەسەر بێژێ شەڕێ وێ شەڕێ گوهاتی بەردەریەوان لێ زۆر مخابن تەفسیرن جدا و جیاوازم دەبیهێزن سەر هاتنە ئەم بێژن گوهرتنە جەبها یعنی گۆل ئەم بێژن بەرای شەر کوردستانە عراقی شەر دەکەن ئەوژی کەسێ خەڵکی ڕۆژاوانە گاواک هەرن لە جێ خۆی سروشتی طبیعی شەر بکەن ئەوا دبکێشە زۆر بداخەوە یعنی ئەف شتێک نابمە کووردا دەچێت بێن جار هەیە منطق و لۆژیکە طبیعی وەک بێژە وەرناگرە قبول ناکە نایە فێمکردن ئیجا کوردستان عراقی گۆرمن وەک مفێم کرد وەک ئەو وەژی ئاماژە پێ کرد ئەو هاتو چوونە بە تۆف دەماداوی چێت لەگەل ئەم بێژن حەمیدە حەجدەروێش لەگەل جەنابی سەرۆک لەگەل جەمیل بایق وما کەسێ پەیوەندیدار دێ ئەم هێوی دکن ڕێ خۆش بکەن ئەم هێوی دکن گۆڤێ دەرفەتە زێرین ئیش دەست خۆ نەدن بەڵێ دکتۆر ڕدوان لە هەمبەر vêyekê mafê rêveberiya xwesterî li Rojava tuneye Kopirsgê çima pêşmergeyên Rojava li başûr şer dikin çima wexta ku Daeş êrişê Rojava kirin pêşmergena amade bûn û Serok Barzanî jî behsa vêyekê wê demê nekir. ئێنە مەرە پرسا بکێت وێ مەرە بەرسیva wan jî bide yani tiştê gomjê dişkên îro çi ye mîkanîzek mey havbeş tune lêvegerek meyî havbeş tune em bêjin muessesatê meyî medenî sivîl wezna wan û giraniya wan tineke karibin zext û fişarekê li her du tarafa bikin karibin wan bikişînin ber bi em bêjin ittifaqekê û sazanekê de رأيا گشتیجی ئەوەندە نەبهێزێ هەرێکێ ئەم بێژن گۆر خوا پرۆپاگاندا خوا فهما خوا وەک بێژە هەلوەستا خوا دەدە نیشان و خوا ڕاست بینە ئەم هەموو ڕاستن ئۆکێ لاکن دژمنێکی مشترک هەیە تق جاری ڕێن نادمێگە ئەم ئاواکی زێدەتر هێز و بقەوەت هەرن سەروی ئەو چ قاسی کاربێ وێ نابمە هین فراتر بکە وەک بێژێ ئەو دووربوونامە و بهێ لە هێزا کوردی نەیەک بن نەسەر هەب بێ ئەبا تشتێکی زۆر یعنی وەک بێژێ خۆسەری طبیعیە برای دکتۆر ڕدوان لە سەر هەمان بابەتێ گەلۆ گاڤک و سەرۆکێ سەکرەتەرێ پێشڤەرۆ حەمید حەجدەروی سەردانە قەندی لێ دکێ و پەیامان دەنابەرە قەندی لێ و هەولێرە دەدشینە و دیبینە گەلۆ ئەفتە نیشانە کۆ هیرۆ لە هەفکردنەکە کوردی تێ نێزیکە هەف دەبە سەرکردەیەن کوردستانی هیرۆ لە هەف بکەن و مژارە مەزنجی ڕۆژاوا تەنێ بە باوەریامدە جەنابێ حەمیدە حەجدەروێژ ئەزوێنازکم زوودێ و شانازیە دکەم تەنیشتوی بووم لە جینێفا ددوا وەک ڕاوشکارێکی متەواضع ئینسانکی خەمخۆرێ کوردایی بێگو ئەز وەک بێژە ئاماژە بکەم مووقفی سیاسی دیتر ئەس بینم وەک ئینسانکی بوی تەمەنێ خۆی مەزن بێ ئەم بێژن ئاستا بەرپرسیارەتی خۆ بە ئاواکی پر بەرپرسیار تەفدگەرێ و هەوڵدا گڤان طرفێ ئێگ دوورترن ژ هەفتوو ئێگو بینینەوان کەمێک بژین نەکۆکن یانژی دژبەرێ یەکترن هەوڵدا وەک بێژێ چارەیەکێ خێرێ پەیداکێ کارە بەوان نێزیکە هەفتوو بکە وان طرفێ هەردوو طرفێ پەیوەندیدار ڕێت تنە چارە تنە ئێمە ئەم هەگەر یا ئەمێ وان پلان و پلانگەریە دژمن قبول بکن یانژێ ئەمێ وێ یەکیتیاخوا وەک ئەضعف الئیمان گۆگەمە بپارێزێ بجی بکن و کاربن وەک بێژێ فرسەتێ نەفەوتێنن بەڵێ برێز دکتۆر ڕدوان لە هەمبەر vê barêjî hîro ene kese çimkî karê xwe lawas bûye gava ku dibîne Serok Barzanî ketiye vê mijarê di texmîna te da wê di demên pêş de jî hêzeke wek Amerîka jî alîkariya vê yekê bike da ku hêzin Kurdistanî yek alî bin. باوەریان من وەک بە کوردی دبێژن کارگەرێ خۆیە شێرینە بەردرێ هەواڵێ خۆیە ئەگەر ئەم کارێ خۆ بە ئاواکی شارەزا باش پۆزیتیف بکەن وێ دۆست و دژمن احتیرامە مە بگرن ڕێزێل مە بگرن
ئەو کەسێک گۆ ئەوەکی جددی و زۆر بە هێز کارێکی ئەم بێژن بە ئەنجام دکێ ئەو کەسایە حتا ئەوەیە شەروی بکەن ژوی احترامایی بگرن باک بعربیت بێژن الشجاع محبب حتى إلى من يحاربه يعني أو كسي الشر مجد كانوا احترام مرو بقرن باوري عمد جناب سرو قواك داكتي فيك كيشي وقت بيجي زور جينيزيك ود شوبينه وهودو ده أو كسي بايوان دار صار أصلا نبنا توي وأمريكا جو صار برشا براي الشر ديجي داعش دكي باوري عمد تشتكي قال لك بيروزه او بخوجي وقت نلا انجري يك طرفي وقت قال لك جار هناك دعاء دكن بخوز زور جار بهيستي جناب سروغوتي هون يكبن ام بوح حموارن هون هاف دور بن هون وقت بيجي على كاريا ماجي استنج دكن جوا حموار باورناكم او باواكي سبجكتيف طنج وتسك تماشا دك او تم لا انجري بروجي مزنن بروجي ايجو كورتي ده وقت بيجي مالاوان برياراوان ناب مالاوان دبي ورقتن وبكارجري وبتاثيرك مزن وكاربن وقت بيجي انجام بوزيتيف بدس بينن. بله دكتور رضوان از پرسخوی داوی جنابی و بکم گلو سروک برزانی دبیجه دوا کو لهفکرنا دهو که جارا کدن اکتیو ببا و هیزن کردی لروج آوای کردستانه بیاک بن. اونکی دوی دمه داد شکی دوره چندکی دنابرا ریوبری و انا کسدا گلک ناکوکی بلند بونه. لهمر وی که جمیل بایک دبیجه دوی کو از بری کو پیشمرگه در باسی روجاوا ببن از لگل سروک برزانی بجوم. گرینگه وی جیوینه وی چه بگلو ده تخمین آوده. والله امد باوري امد قرك شرط تعجيزي تشينا بن يعني هفديتنا كله وقال لك طرفي نيفنا توي وهرمج احتمال وقت بيجي راكي سرنيغان يعني او كارغريا وي هفديتنا قابب اواكي فكري باشكربه وتشبل لسر تركيا لسر موالاتي ديتر اما قرك ام تشتي ايجو تين كرن ام بكن او تشتي ايجو دست مدي وباواكي هسان تين كرن باوري امد اما فان تشتانا حجر بينكرن باواكي وقت بيجي نرم وسيفيك وفلكسيبل شمانا لي اساسي او جو اما مجال بدن وان اليات وميكانيزم سربخوا كيمك اويش ام بيجن بيلاين اما او تشتي جو ام بيجن هند دهوك وهوليرا كيف دوا جيش كسن اليات سربخانه بون اي ام بيجن بطرف نابينا حرد اليات قاربي وقت بيجي باواكي موضوعي تقييم نرخاندنا كي بابتياتي بكي جوار بيجن كي لعبه كي ام بيجن قانون وزاغوني ليسكي بشراندن وقت بيجي بابن نبون بي او كسانا ايرو غرق بين فخواندن بين رولكواني اكتيف ترهبه دفان همو وقت بيجي دانو سندني جهانه باوري عمده وحمد طرفجي بقزنج بن وسود ورغرنج كاركي ولوره غركي روشكي بري روشكي كاركي دفي اراسته دبيكرن ام حردو طرف حركه اخو بيجن اساسيا تنبه ايغو حردو بيجن تيزك هبشنكي وش حركه دبين سر اخو ودوربونا مجردو هين كورتدبو وهين فرهدبو قال لك كيف خاشن بهفدينتنا تاج حوليريا دكتور رضوان باديني ما مستعد زانينغها صلاح الدين قال لك سباس لباجاروك ابو راسين يغريدايا سريكانيه ده وددان ايفاري دا ارتشا تركيا لسر سينور ليدان لخورتكي بناوي هاني محمد كر وددما كوي حول دا كو درباسي تركي ببا بس هذا ما وياكي هاني محمد بريندار بو ناوند تندرستي يا ابو راسين هاتا وگو هستن سروکا دستایا مافی مروان یا گریدای ریوبریا خسری ولیدا حسن آخسری راگهان کو ریوبریا کردستان راستی دور پیچگیری کیج عالی دولت ترکی و ریخستنا داعش واته ترکیه به مبستی سینور خواه بروج آوارا دگره لگل اشکنجین جندرمین در حق سیویلان داجی بردوامه لروجاوای گندواری شامی ارتش آزاد ایریشک برفره لدیجی ریبن رژیم و میلیشین ضیاف الوطنی دا یه باجروک دیر خبطا یا پیکانی ده همان دمه دا هزن رژیم یان لیواء 75 دا بجیه بونه در دور باجروک زکیا تو باران کرن پشتی که ارتش اسلام ریزک لشگرین رژیم لنافچه عین ترما ده اپراسیونه که تایبتا تقاندن که ده انجام ویدا زیان مزن گیهاندن لشگرین رژیمه
درباره روشا ميداني لسوري و 24 دمجميرن داويدا لگندوار ادلبه لگند فطيرة 15 سيفيلان دبن بونا قربانية توباران فروكين ريجيمي ولشامل نافشه قلمون 7 کس جريخسنا داعش جدا بون و خاطب لي ارتش آزاد کرن در راپورا بيدا آگاهين بيتر ام به هفرات هماشرک لباشوری گندواره ادلبه توباران فروکین رژیم لسروار نشتجیان بردوامه لگوری هین چالکوانان کو ایرو ددانه سبیده لگند فطیر فروکین رژیم بارگهن سویلان ببرمیلین تقینر توباران کرن ده انجام ده 13 سویلان جیان خوشدست دان و هجمارک دن جنو زاروکان بریندار کتن هروسا باجاروکن حاس هبیت و گند حمیدی جید توباران فروکین رژیم دانه چاربونه بکو زیان انجانی لوان دوران هبن لعالیه کیدن لروجاوای گندوار حمایه ارتش آزاد اتومبیل که هیزن رژیمه لسر بندابره که یا لنافچه سهل الغاب تقاند و ده انجام ده 15 لشکرین رژیمه هاتن کشتن ده همان دمه ده هینچالک وانان راگی هاندن کل باجار سلحب جی کتیبین ارتش آزاد خالین لشکرین دستین خوجهی گریدای رژیمه بموشکین گراد تو باران کرن جعالی خوبه فروکین رژیم هجمارک برمیلین تقینر بسرگندن لطامن قلیدین عنکاوی عمقا و مدینه و آویتن ده انجام ده هجمارک جسویلان بریندار بون ده مجارک دن ده لشامل نافچه قلمون ارتش اسلام ده داخویانیه که دراگی هاند کو سربازکی رخستنا داعشه یه بناو شادی دیاب و شش کسین پیره جوی رخستنه جدا بون ارتش اسلام تکذکر کو لقلمو لنافچه بئر القصب شادی دیاب و شش کسین دنین کو جداعشه جدا بون خوتبلی هزن ارتش آزاد کرن تیزانین کو شادی دیاب سربازکی پری گرینگ بود رخستنا داعشه ده جبر کو تکلی نوی به دیوان خلاف راهبو هفدم لنافچه قلمون هنجه در میدانی راگی هاندن که هزن رژیم باجاروک حفیر الفوقا ببیتری پنجی موشکان تو باران کرن و ده انجام ده هین کسین سویل بون قربانی نویزگاه راگی هاندن یا جیروت قلمون دیار کره که شهر ده نوور ارتش آزاد و هزن رژیم به پشتگیری ملیشه دفاع وطنی را لهن ناوندن باجاروک حفیر فوقا رودا و هات زانین کو پنج لشکرین رژیم دناوان پفچونان ده هاتن کشتن بولتن اما بردوام نوبرک بود شکل و بگرم دریا حمی آلا وین را گهاندنه ده ام بورنه هر نوچه گلک شروع بیانده ده اگر تبخوا زناس بکشل دورا تچه دو گلالیانی اورینت نیوز باجاره گرکلگی سعدون السين اورينت نيوز دربسيه سیپاندر کش با اورینت نیوز سویسرا شيروان مال ابراهيم اورينت نيوز هولير جوان الكردي اورينت نيوز عمودي محي الدين عيسو اورينت نيوز فيينا اكرم صالح اورينت نيوز حسكي جوان ايبش اورينت نيوز عفرين ايمال كورد اورينت نيوز قامشلو ماكسيم العيسى اورينت نيوز برلين ولاد بكر اورينت نيوز جميدان ازادي الباجار كوباني بولتنا كردي د اورينت نيوز ده يكو بيستيا نوت يكو ديتيا
لا گندوار گرسیپیه پگ ایریشکی داعش دشکینه او ماینین داعش 4 ولاتیان لحسکه دکوزه سروک دستای کار هندورین کانتون جزیره جورینت نیوز را دبیجه چه نابد تو هیز در باسی روجاوا ببن بی اری کرنوان و مسعود برزانی دیار کرد که تکیشه لباوا نینه دا که پیشمرگه و گرن روجاوا سربازێکی ئەمریکی دەبێژە تەنێ کورد و شیعە بەحسە دەوڵەتەکە خوا دەکەن و قەرەیلان دەبێژە ئەم جارەکە دن بە سۆزن ئاکە پێ هاتن خاپاندن. ڕاگەهاندنا پەدەکە ئێران بەڵاوکریە کو دوه سێزەی تەموزێ پەدەکە ئێران لە باژارên سەکز مەریوان ئۆرمیە و بۆکان لە ڕۆژهەڵاتی کوردستانê چالاکیên جۆر بجۆر bi boneya 26 a salvegera roja şehîdkirina Dr. Abdurrahman Qasim darxist û di van çalakiye da sloganên corecor hatin bilindkirin û soza wefadariyê bo Mirsê, Qamislo, Qaşimlo hate kirin. Her sal pedekê Îran bi vê boneyê çalakiyên cor bi cor lêçiya deşt, gund û bajarên Rojhilatê Kurdistanê û li welatên cîhanê li dar dixe û soza wefadariyê bo şehîdê Kurdistanê nû dike. Abdurrahman Qasimlo di roja 13 heftan 1989 li paytexta Nêmsa li Vîyena di dema ku gotobêj legel hikûmeta Komkara İslamî Îranê dikir li ser masa gotobêjin hate terûrkirin û di encamê da şehîd ket. Li gorî agahiyên berpirsê ragihandinê liqê çardan ya Partî Demokratîk Kurdistan li Musîlê Seîd Mamûzînî got ku rêxistina Daişê li şengala êrişî navendin hêzên pêşmergeyê kirin lê pêşmerge ew êrîş şikandin. Seîd Mamûzînî her wiha da zanîn ku di encama we êrîşan da 15 çekdarên rêxistina hatin kuştin û 3 otomobîlên wan jî hatin rûxandin. Hate gotin ku li wê deverê balafirên hevpeymanên navnete wî jî dest bi êrîşan bû ser çekdarên Daişê kirin. Mamûzînî diyar kir ku balafirên hevpeymanê cihên çekdarên Daişê li Seyda Zeyneb û her wiha li nêzîkî Sayloyla li navenda bajarê Şengalê bombebaran kirin û zirareke mezin gîhandin heman rêxistinê. Jeneralê Amerîkî bi navê Joseph Dunford dibêje ku texmîn heye ku Iraq parçe bibe û du dewlet lê werin avakirin yek ya Kurdan û yek jî ya Şîan. û li ser dewleta PKK'ya Sunniyan ya ku li parêzgeha Salaheddîn Nînewe û Enbar bêcih bûne diyar kir ku zehmetî hene ku dewleteke Sunnî çê bibe ji ber ku Sunnî di pêşerojê li pêş wan tune ye ku hêviyên çê bikin û nîşana wan ew e ku Kurd û Şîa di warê siyaset û komînê da pir xort bin û berevaniya PKK'yên Sunnî Joseph Dunford li ser mijara gîhandina çekên ji Bexdayê bû pêşmergeyên Kurdistanê bi lezgînî dazanîn ku ev pirsgirêk hate çareserkirin û ew ê dixwe li ser mijara lêkolînê bike eger ku wê seroketiya artêşa Tirkî stand. Endamê rêveberiya PKK Murad Xereîlan diyar kir ku ew sozên hikûmeta Tirkiyê hatin xapandin û got ku dive ku me zû ev yek dîtiba kir îlan hilweşandina pêvajoya çareseriyê jî xist ûstûyê Erdogan. Endamê rêveberiya PKK Murad Xereîlan ji televizyona IMC TV li ser pêvajoya çareseriya agerbest û helwesta Tirkiyê li hember pirsgirêka Kurd axivî. Murad Xereîlan li ser agerbestê û vekşandina girîlayên li Tirkiyê got ku hikûmeta AKP soz dabû guhertineke qanûnî û destûrî bike ji ber wê jî me şer da seknandin û dest bi vekşandina girîlan ji Bakurî Kurdistanê kir lê heta niha hikûmetê tiştek nekiriye û tik gavek jî neavêtiye. Li gorî Xereîlan heta mafên Kurdên Tirkiyê neyên danîn, ocalan û girtiyên siyasî yên Kurd neyên berdan û Tirkiyê jî demokrasî nebe girîla ticarî çekên xwe daneynin. Wî rayedarî PKK li ser siyaseta Tirkiyê li hember Rojavayê Kurdistanê jî got ku dewleta Tirk naxwaze Kurd bibe hêz ji ber wê jî dest davêje her hiccetekê da ku pêşiya vêyekê bigire. Li Rojava jî daxwaza vêyekê dike. Murad Xereîlan alî ziman ku hêza ku dikare şerê Daişê bike YPG ye. Ji ber wê jî Tirk ji vêyekê aciz û hirs dibe.
چاندنیه باخچه نشینکایی دو هندر هرم کردی دا هیشت کو نرخ جوره نشینکایی دا که و جریجه و بهتری 75 صدی اویک بو جیه دلخوشی ولاتین هرم دا کو پیدوین خواه ین روژانا کاربن بکرن زانیارین بهتر لبا گلال یعنی جگر که لگه چندنا بخچین شینکایی ده هرما کردی دا کارا کونارا جبر گلک صدمن کوبروشا جواکی و آبوری و گره دای بون افکار ده سالن بوری دا کم بو لیبلند بونا بهای شینکایی و کم بونا و دیسا جودکار چندنا شینکایی وگریان جبر کسوده کا آبوری جیته ورگرتن و العالیه کی دی پیدویا بازارا خوجهی بنرخک ارزان پیکتینه بری کوبر همین شینکایی خوجهی دا کبنا بازارا بهای وان پر بلند بو لینها بهای شینکایی برژه 75 صدی دا کتیا وقتی اولام دکرن کس مثلا سر ناسکنی فيلنا مشترى باجنرش 1000 حتى 1500 يا صور 700 1500 يا حوجي حالا نفس الشيء او الوقت صار ساكني باي ارزان بانا مثلا ملط قلق تشينين مثلا بخشات تشينين وحتى ام تشينين ام دقهين مثلا بقهي سوقي بيكون مثلا خيار اول تصدو بينجي حتى تصدو بينجي حتى خياري ما الدركبي شيني ما الدركبي بيكون الودر تعداري الملط به حتى ما الدركبي بيكون ارزان به بس ما شغل ده هيفا ماريكاري بارد كن نزيدتر چندنا بخچیان جهه دلخوشیا ولاتین هرمیا ایدی پرجوان پیدوین خواج بخچیان بخود کرن جبر کو رخل و نازک و خوشترن برينها كيلو خيار دانا ما بتصدو بينجي ورقي جو وقتي بخشا دركتي هناكي ارزان دنما خدي وكالين تبي باجان شبونا صدو بينجي صدو شيستي صدو حفتي نها صندوق الدنما بسي صدي بشار صدي ونها 3 كيلو الدنما بصد ورقي بخشا دركتنا ارزان دنما دگشتا اورینت نیوز لبازارا شینکایی اگر که لگه تشتا دیارو برچاف بو کو بهای شینکاین خوجهی جین دورندی ترتن ارزان تر بو نمازا نرخ میویان بدايتها بيني وقتها بلدي دركت شغل منطقه بيدي نها الحمد لله باجان ارزان خيار ارزان شبش با قال لك زحمه خاصه اليه ديركي باجان ما ديركي اليه عندي وري شبش تين جمره بطيخ منطقينا قوتي تشتا جران يشدر بجمرتي وكا باجاني رش فاصولي اشتر بيجم بامي اب تشتهالو كيم جمرتين وبهانا تەوی پربوونا خاکە بکێری چەندنە هەمی جوورەین شینکاییێتێ لێژهێلا جۆتکاران ڤ ji بۆ شینکاییên نایبکارانîn ji lewma pêwîst e ku cotkar bi vê yekê hayedar bibin ku hemî cûreyên şînkayiyê biçînin. Tevî tengbûna rûberên bexçeyên şînkahî di herêmên de lêvan bexçeyan dikarî bû pêdiviyê welatiyan peyda bike û nerxê madeyan serê sedî 75 bînê xwarê. Gulalyanî Orient News Girgêlekê. جه داورن جور بجور جهریم کردی لستوری ماب هجمارک چالاکی و کورتنوچه دوی راپوره دا آماده کرده ام تماشا بکن آلیکاریین کو ji aliyê şêneyên Bakurê Kurdistanê heyvasor a Kurdistanê û rêxistina WHC ya Almanî ji bo Kobanê hatibûn şandin ew ji aliyê rêxistina alîkariyên mirovî ya Kobanê ve hatin wergirtin û li ser 7332 malbatên xizan û koçberan yên herêmê hatin belavkirin. Li Dêrikê Komîteya Jinan a Şaredariya Gel wê di cejna Remezanê de pêşengeheke karê destan ê jinan veke Komîteyê bang li jinan kir ku beşdarî pêşengehê bibin. Li Hesekê li taxa Ezêziyê nexweşxaneya niştîmanî ku beriya demekê rastî êrişî çeteyên Daişê hatibû û piştî ku YPG ew ji wan rizgar kirin jinû ve hate vekirin. Li Qamişlo komeleya Comardiya Xêrxwaziyê di alîkariya penaberan de berdewam e. Her wisa komeleyê parên xwarin lê li ser penaberên Hesekê yên ku li taxên Qamişlo bi cêhbûne belav kir. Di berdewamiya piştgiriya herêmên Kurdî li Sûriyê rêxistinên xêrxwaziyê yên herêma Kurdistanê bêtirî 9 ton derman di deriyê Sêmalkar derbasî Rojava kirin û ew ji aliyê rêxistina Rojava ve hatin wergirtin. Her wisa dê ev derman li ser navendên tunduristiyê yên herêma Cezîrê werin belav kirin. Di dawiya bultana me de dubara kirine sernûceyê. Li gundewarê Girêsipî YPG êrişekî Daişê şikand û mayînên Daişê 4 welatî li Hesekê kuştin.
دا سروک دسته کاری هندورینی کانتون جزیره اورینت نیوز را دبیجه چه نابه تهیز در باسی روجاوا ببن به اری کرناوان و مسعود برزانی دیار کرد که تکیشه لباوان نینه دا پیشمرگه و گرن روجاوا. سربازکی امریکی دبیجه تنه کرد شیعه بحث دولتک خودکن و قرار ایلان دبیجه به بردان او جلان و پیکانین مافین کردین باکور گریلا تجاری چکن خبر نادن. بولتان عمل بدره بداوی هات فطارک خوش جواره بیوید کم دم باش.